السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، نبینا وحبیبنا وقدوتنا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم وعلی آلہ وصحبہ اجمعین، اما بعد۔ مختصر اللہ تعالیٰ کی تعریف اور نبی کریم صلی اللہ علیہ وسلم پر درود پڑھنے کے بعد، جیسا کہ آپ حضرات کو معلوم ہے کہ ماشاءاللہ سے آپ کے اسی ادارہ مرکز انس بن مالک سے تقریباً 14 طالب علموں نے قرآن مجید کی تکمیل کا اعزاز حاصل کیا ہے۔ تو اس حوالے سے بچوں کے آخری سبق کی سماعت اور ان کی عزت افزائی اور حوصلہ افزائی کے لیے ہم یہاں جمع ہیں۔ تو بلا کوئی لمبی چوڑی گفتگو ہم اپنے پروگرام کا آغاز کرتے ہیں، اور ہم سب سے پہلے اپنے طالب علم حافظ سبحان صدیق کو دعوت دیتے ہیں کہ وہ آئیں اور آپ کو اپنا سبق سنائیں۔ یہ ان کا تعلق بوگیوال سے ہے، اور انہوں نے 2023 کے 10ویں مہینے میں قرآن مجید کا حفظ شروع کیا تھا، اور یہ 25 کے 11ویں مہینے میں انہوں نے مکمل کیا ہے۔ تقریباً 2 سال 23 دن میں جو ہے وہ قرآن مجید کو حفظ کو مکمل کیا ہے۔ تو ان کے استاد صاحب کا نام قاری عبدالماجد صاحب ہے، یہ آپ کو اپنا سبق سناتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ صبغۃ اللہ، ومن احسن من اللہ صبغہ ونحن له عابدون۔ قل اتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون۔ أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى؟ قل أأنتم أعلم أم الله؟ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله، وما الله بغافل عما تعملون۔ تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون۔ صدق اللہ العظیم۔ ماشاءاللہ، یہ حافظ سبحان صدیق تھے، اور ہمارے اگلے طالب علم جو ہیں قاری عبداللہ مرجانوی صاحب کے اسٹوڈنٹ ہیں، ان کا نام ہے حافظ عبدالرحمن اجمل۔ حافظ عبدالرحمن اجمل جو ہے وہ یہ اڈا شبیر سے تعلق رکھتے ہیں۔
السلام عليكم ورحمة الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. माशाअल्लाह। ये हाफिज अब्दुर्रहमान साहब जो है वो अपने पुरसोज अंदाज में आपको अपना सबक सुना रहे थे। अल्लाह ताला ने इनके आवाज़ में सोच रखा है। थोड़ा सांस चढ़ रहा था, पता नहीं खा भी लिया या घबराहट भी होती, लेकिन उनमें अरबी जो लोग हैं उनकी ज़ुबान का सोज इनकी आवाज़ में कुदरती तौर पर पाया जा रहा है। अल्लाह ताला इनको बरकत दे। जी आगे कारी रिजवान साहब के शागिर्द हैं जी हाफिज अब्दुर्रहमान नोमान साहब। हाफिज अब्दुर्रहमान नोमान साहब, ये आप देखो पीर अब्दुर्रहमान का होता है। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا
وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد صدق الله العظيم. माशाअल्लाह, ये हाफिज अब्दुर्रहमान नौमान भाई थे। अब कारी रिजवान साहब के लिए शरीफ हाफिज सुबहान एजाज, हाफिज सुबहान एजाज, ये इवेंट स्टाफ से ताल्लुक़ रखते हैं, ये भी अपना सबक सुनाते हैं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا أوفوا بالعقود أحلت لكم بهيمة الأنعام إلا ما يتلى عليكم غير محل الصيد وأنتم حرم إن الله يحكم ما يريد. يا أيها الذين آمنوا لا تحلوا شعائر الله ولا الشهر الحرام ولا الهدي ولا القلائد ولا آمين البيت الحرام يبتغون فضلا من ربهم ورضوانا وإذا حللتم فاصطادوا ولا يجرمنكم شنآن قوم أن صدوكم عن المسجد الحرام أن تعتدوا وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. صدق الله العظيم.